اچھا یار سر جی گل سا او کیڑا کام ہے جڑا تھی ونجے لیکن تے یقین نہیں تھیندا اچھا گھر والے میری تعریف کر رہے ہیں میں نہ منندا کیوں نہ ممکن ہے تو میں نوے بوٹ گنا تے چھوٹا بھرا او پا کے نہ ونجے میں نہ منندا ٹھیک ہے گو پاکستان دے حالات ٹھیک تھی ونجن میں نہ منندا کہندا ڈاڈا بھری جوانی دے وچ زمین ویچ کے نگی آوے میں نہ منندا صحیح ہے بھجن میں اسکول ٹاپ کر ونجا میں نہ منندا اے تے میں نہ منندا کوئی دوست ادھارے پیسے کیتے ہون تے او ٹائم تے بلا واپس کر ونجے میں نہ منندا ٹھیک ہے ایویں ہی گل ممکن ہے کوئی شادی شدہ بندہ سکون تے زندگی گزرن دا پیا وے میں نہ منندا ٹھیک ہے کیا کو محبت تھیوے تے او محبت او دلہن کو مل ونجے میں نہ منندا سڑا دا دیوں کا میں نہ منندا مہمان آون گھر تے او پیسے دیون تے امی دونوں تے نظر نہ آوے میں نہ منندا یہ گل وچ دوست کوئی شے مانگ کے گھن ونجے تے او ٹائم تے واپس کر دے وے میں نہ منندا یہ گل وی ٹھیک ہے لوک کر سکدا نا اگلے شے دی جی ہاں دوست آوے موٹر سائیکل منگان تے بلا صحیح حالت دی دے ونجے میں نہ منندا تو ٹھیک کرے نا بیا تے بیا کوئی بھی فنکشن ہوے تے زالیاں ٹائم تے تیار تھی ونجن میں نہ منندا اے میں وی نہ منندا کہ فنکشن ای زالیاں ونجن تو خوشی خوشی والا ون میں نہ منندا اے گل وی ٹھیک ہے او کہنا سچا پیار کر تو تک دھوکا نہ دے وے میں نہ منندا بے وفا دنیا ہے نا بی خان دے وچ 24 گھنٹے بجلی آونجے میں نہ منندا ٹھیک ہے اگو سوئی گیس والے سردیاں دے وچ گیس دے دیون پوری میں نہ ٹھیک ہے اگو پاکستان دے وچ ورا کول پٹرول 65 روپے لیٹر تھی ونجے میں نہ منندا میں نہ منندا آئی ایم ایف والے پاکستان دا قرضہ معاف کر دیون میں نہ منندا یا پاکستان آئی ایم ایف دا قرضہ ہکی دفعہ دے کے ختم کر ونجے میں نہ منندا دودھ والا ادھے کلو دودھ دے وچ 1.5 کلو پانی نہ ملندا ہوے میں نہ منندا صحیح ہے بیا تبیا ای دور دے وچ خان صاحب باہر آونجے میں نہ منندا نہ منندا نہ منندا